شوف الامريكان ايش قد اذكياء وشوف الاخوان ايش قد اغبياء. من افضل الطرق المبتكره للامريكان لحماية اسرائيل هو السيطرة على المجاميع التي تحاول ان تحرر فلسطين والقدس، ومن ضمنها جماعة الاخوان المسلمين اللي وعدوهم وحرفوا عقيدتهم من تحرير فلسطين والقدس الى تحرير الدول العربية. وبعدين يقول لك نروح نحرر فلسطين والقدس، والامريكان هيك اغبياء يخلوكم تسيطرون على الدول العربية حتى بعدين تروحون تهاجمون اسرائيل. شوفوا الغباء مالهم الى اي درجه وصل. ثانيا، لو كانت حماس وحزب الله اعداء لمن السهولة ان تقوم امريكا واسرائيل بسحق هذه الميليشيا، وخصوصا بعد ما شفتوا اللي سووه بالعراق، والعراق كان دولة وتم تدميره وسحقه وتسليمه الى ايران التي تدير الاخوان لتمتص هيجان الثيران من الاخوان وتحويله الى خيانة للاوطان، فهذه هي مهمة ايران. فبهذا حققت امريكا لاسرائيل الامان.